لاملو سناي مقبار لبعل خايو إن يغنينا فيديوهات مسرح كنقصلينا بدقة وطينا إذا فيديو زي رأيوه لابوزحت لشير جوروه سلازي كنا عوتو دينا كنا عوتاينا قديتا كنا عوتاينا تخطاتو لنا يغني لنا كبرى تملكتنا حميل لكم دحنا ديكم سامراوي دمصيه جن عبدا نغستي تيب لصعن فيديو يلسرح لكمو حزي كاب غزانا وصينا نابدا ماما نغستي مسدرن غزاينا نخللنا نمنتاي تيلكمنا فيديو قريصنا عملاتن نملطف مالتيو حدا برانك مسغنيا تقرصنلا حدا برانك حسيبنا اينا نخدلنا ات برانك همتو لو قعنايو من يوتيوبم كعبي عملاتهم يوتيوب كنصوناينا مالتيو جن تايو كبرى تملكتي اسكاب حزي مالتيو نا ماما نغستي يوتيوب عاوز مسايا يلولو أنا إيه مانج لجور اللي خريوه اسكاب حزي زي تيبوم مسايا يلولو نمتعيو مسايا للو هم ترخمو ماما نغستي مسدران سرحنا عدنا خونتات لتدميروه عب تحت لما نبابرو سلال صنحو دقن اندغنا موبايلوم كلهم دارغا مالكان مالتيو بتنيا تاكم كل سلك ايامو مقرصي موبايل يولومي سلازي اسكع للدلادلو انا ناخذ خويا كقرصم لغباني مالتي كابز بمبغاس انا تاي حاسبه كبرى تملكتي سخم اندغنا بطعمي فتيخم وميخم لفتو سدرايوم كتبابعو كعاوي لغبوم سدرايوم انحنام همو بللنا عقمي بللنا مويا كنحجزمو ابل على درجه ابصحنا سدرا هم سدرا ناو صبو درجه كسغاغرو حاسبنا سلللنا دق دمصو اونلاين عصا لبلوتري جميرنا اينا للنا اتعصانا حمله 19 يكودق انا نداما ما نغست مسدقن حدا تشالنج اداليلوم يحزل خدلخو ات تشالنج تايو دق دمصو اونلاين عصا لتدالي لوتوري علت 19 حمله كودقيو مالتيو 10 عدلኛታት للو اونلاين عصايو اوز 10 عدلኛታት للو اونلاين عصانا እንደገና ሙሉ በሙሉ ሰብ አኺሉ ንክወድቅ በሽም ማማ ንግስቲ በሽም ደቀን ናወልኩም ዕድልኩም ክትመክሩሞ አነ እንደገና ዝሎቶሪ ምስወደቀ ቆንጆ ንመቅረጽዮም ልኾን ዩቲዩብ ማዕበይ ልኾን አልትራ ሳምሰንግ ሞባይል ከዕድገሎም همኡ እንደገና ማማ ንግስቲ አባልትና ጽቡቅ ኸለት ጽቡቅ አቅሚ ለለወን አደስ ስለለኾና እንደገና ንባልትነን ከጀምረን ልኽእል ነገራት هم بربره هم شورو هم سيلر ماشجي جيرك عدقلن لبليمو تشالنج سو حيزولم خزي يخدلخو مقنياتو تملكتنا عن حناله سرح سلللنا ناخدنا موبايل وي كاميرا كنهو من اشتي يخبر سللخونه لتوسنه كنخدينا جن بدحريو بناعلم موبايل كقرصم انتي از تشالنج زي اسوهم حدا عدلكم مكرلو خالاي نداما ما نغستي مسدران ابرتا تعوم سالساي እንደገና ደቅ ድምጹ ሶሻል ሚዲያ አብለ ካይዶለሎ ስራሕ ነርአ ስራሕ ንስራሕ ልብል ፉሊ ምድላዋት መበረታትዒ كونيمو لخلا ملو أو سناي تكبر بخلتها شخرشي عدلهم مكرو نابنا حزين الدعم ما نقستينا نخد لنا مسانا خنوت أمو هم يغنيهم دحنا ديهم تمالين متينا لنا متاناي بغد متمال لهم متينا لنا أي متاناي سرح بزحنا خوينو يكرتامو فلما استي تملكتهم سلام لاولهم أنا حزي همتي بسلك العوقعكم نورخو حدا تشالنجي حيزلكم متينيخو همتي لتملكتي للولخو ناتكم يتي بأمناتي موبايلينيو عاوزي خفتيو عاوزي يلا لصعن لخو اسكا خزله مساي يونيو انا لا يلم لسلام لخو لتملكتمو حزقن بعلكم كتحزو نعرف موبايل غيركم بعلكم كتحزو بعلكم كتسرحو حدا تشالنج حيزلكم مصنيخمو اتو لو قعكم تشالنج نادق دمصو اونلاين عصا مالتيو ناتكم تملكتي كقرصو ابانا قريصمو لبملو اذا اونلاين عصانا كتساخع كتسمرمو أنا هم تلوال خوان تملكت له نأخم له ألترا سامسونج كأدقول خم موبايل ننجستي له بالتنا أتجمر مالتيو هم بجس كخوانا لخيل هذا 10 كيلو شرو 10 كيلو بربرة قال له سيلر ما شقيت نتتأزاز قبلا بالعشكي ما شقيت كتخوانا كي إلكتريكاليا السالك جزء الخي مالتيو مو مسؤولة ميزان لك جزء له ما مزنيت ديجيتال بالانسيات بعد سالك جزالكم ونجستي سلازي تشالنج زي تقبلوا وديهم مساي خوينكم نتملكتكم عوتلنا از تشالنج زي لاولكم او شتو كتوصحوا فيديوهات للا سراحهم مو هميريكم استي يا تحسبك يني اخي صبوي دس بحالي
ያው ኩሉ ግዜ ካብ ሰብ ምጥማት ናብ ባዕልካ ሰሪሕካ ምልዋጥ ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ቆንጆ እዩ ካብ መጀመሪኡ ምትሕብባር ክገለ ደስ ስለዝበለና ኩለና ንቕበሎ ኢና ያው እቶም ቆልዑ እውን ያው ከም ትፈልጥዮም ምስቲ ስራሕ ለየለ ግዛዕ ለየለ ፅቡቕ ስራሕ እንድሕር መሪሕኽዮም ዳ ብደንቢ ጌርኪ ያው እሳቶም እውን ደስ ዘይብሎም ምክንያት የለ እና እዛ ጓለይ የቕኒየለይ ደስ ኢልኒ እዩ እሺ ንግስተይ ንዜና ውስቲ እሺ መጀመሪያ ሰላማት ኣብ ናይ ንግስቲ ዩቲዩብ ቻናል ተኸታተልትና ያው ብሳምሪ ትገብረላ እንቅስቃሴ ልማዘርና ለተባለ ዕድል በዓልካ ሰሪሕካ ምንቅስቃስ በዓልካ ኮነ ክደቅኻ ምዃን ትገብረላ ነገር ኣነ ዓለት መርኪዛ ስራሕላ ስራሕት ሓደ ደገታት ለለውሎ ኣብ ውሽጢ ዓዲ ለደለዩ እቲ ባልትና ነገር ምንቅስቃስ ያው ተቐቢልናዮ ሳለ ደስ ኢልዋ ተቐቢልና ማዘር ቱ ናይ ኣብና ደቂ ድምፂ ዕፃ ልብል ቻሌንጅ ለ ኣብኡ ተሳተፍቲ ኮይንና ያው ተኸታተልቲ ክንፋለጥ ትለሎ ዕፃ እሳቶም ለ ያው ምትሕብባር ከም ሓገዝ ስለለኾነ ልክቆርፅልና ብትሕትና ንሓትት ማለት እዩ ሰላማት ድሓና ደቐኒኹም ናይ ንግስቲ ዩቲዩብ ተኸታተልቲ ከመይ ቀኒኹም ያው ኣጋጣሚ እዚ ዕድል እዚ ቻሌንጅ እዚ ሳምሪ ብላቀረበትና መሰረት ካብ መጀመርታ ትሒዛ ክሻዕ ሕዚ ዘላ ምሳና ተፈለይቲ ብደንቢ ክንሰርሕ ንእሽተይ ጀሚሩ ብላ ክሻዕ እዚ ሓደገትና ብደንቢ ክንወፅእ ብደንቢ ጌርና ክንኽእል ክሻዕ ዛ ፃዕርያ እኒኣ በዛ ኣጋጣሚ ኮይኑ ድማ ቻሌንጅ ናይ ደቂ ድምፂ ዕድል ዕፃ ኢሉ ቻሌንጅ እኒኦ ብዋናነት መሰረት ነገር ለኣና ካብዙ ቻሌንጅ ተጠቀምቲ ኮይና ንስኻትኩም ድማ እዚ ዕድል ክትጥቀሙ ትገብረላ ፃዕሪ ብስም ንግስቲ ዩቲዩብ ወይም ድማ ብስም ሓና ናትና ኣብዚ ዘለና ፋሚሊ ትዕድል ክትመክሩ ቻሌንጅ ላ ሓና ተጠቀምቲ ክንኾን በተለይ ሕዚ ከምዚ ዓይነት ስራሕ ክትሰርሕ ከለካ ስማርት ዝኾኑ ቀረፃ እይታ ብጣዕሚ ክሊር ዝኾኑ ማተርያል ስለለድልና ንሳቶም ጎደሎ ስለለና ንስኻትኩም ድማ በዚ እንትን ተገንዚብኩም ቻሌንጅ እሱ ለኣና እውን ክትሓባርና ለኣኻትም እውን ትዕድል ክትመክሩ ያው ትዕድለ ከየምልጠኩም ቁረፁ ታይኹም ዕድል ተጠቐምሉ ያው ለኣና ለ ክንጥቀም እቲ ካሜራታት ሞባይል ብደንቢ የድልየና እዩ ማተርያል ስለለድልና ያው ብትሕትና ንሓትት يغني ዝሮ ከም ትለላ ሳምሪ በዋናነት ተጠቀምቲ ንምዃን ይሕናለ በተለይ ከዚ ማለት ሳምሪን ፅበይ ነገር የለ ካብ ከዚ ልያ ሕና ባዕልና ላ ተንቀሳቅስና ኣብ ኢድና ኩሉ ነገር ማተርያል የድሊ እዩ ሞባይል የድልየና ኣሎ ኦልሬዲ በቲ ቻሌንጅ እሱ ኣቢሉ ተጠቀምቲ ክንኾን ከም ንኽእል ኦልሬዲ ሓበሬታ ሂባትና እኒኣ ናይ ደቂ ድምፂ ዕፃ ንስኻትኩም ዝተጠቀምቲ ቆሪፅኩም ኦልሬዲ ለኣና ለተጠቀምቲ ገብርና ኣለኹም ማለት እዩ ኦልሬዲ ብዘቢልና የቐኒልና ብትሕትና ንጥይቕ ኣለና ማለት እዩ ኣብኡ ተሳትፍቲ ክትኾኑ እወዞም ደቂ ያው ብትገብርዎ ኣለኹም ምትሕባር ኣይዝኻ ማለት ብጣዕሚ ደስ ኢልኒ ሕጉስቲ እየ ያው ትልሎ ቻሌንጅ ለይ ናረአኹም ቁረፅለይ ትዕፃውን ቁረፅለይ ያው ሳምሪ ትገብረ ትሕብር እውን ኣየኽወለይ ለኣውን ኣመስግንለይ لبعلي وين كابنا سوق ولا احنا علي سريحة كنبر من تزوم دقي تللا تصوريصهم خال عيلي يخي خوالني خال عيون يا مغرز يد لينا ايو زال صو يلا لخلتا ترقوا لهم دقي هم على بتلجازيهم بعلي سرح من انتي تحاور نظام دقي بتلت الاخر لهم كله بتعم دس يلن لايو بتعم يلا خبركم لسامر وين أنا كفلت لجبرتني أنا غرما دك وين كرأي كفلتو لجبرتني بتعمى مسكون اللي تمسكون واون لهم يكم لعون عرف ما مسكون اللي حمتني عليه هنداية تخان رغ الولاد جنة بهان تحباريت يام سايي لعون مسكون اللي زوم دك يغني اللي تعمي لخبركم ገነት ካሜራ ኣትሒዝና እያ ኢና ኒና ካሜራ ማን ኣጋጣሚ ወፂኡ እሞ ክቡራት ተመልከትና ደቂ ድምፂ ኦንላይን ዕፃ ብ2000 ቅርሺ ን3000 ሰባት ዝተዳለየ ኦንላይን ዕፃ እዩ እስካብ ከዚ ተመልከቲ ላቆርፅኩም ብዋትስኣፕ ብቴሌግራም
ላሰደድኩም መረዳእታ ኮድ ይበኩም ለኹ እየ ሓምለ 19 ኣብ መዓልቲ ቅዱስ ገብርኤል እንደገና ላይን ዕፃና ብኦፊሻል ብላይቭ ክነውድቃይና ማለት እዩ ስለዚ ክብራት ተመልከትና ሙሉእ ብሙሉእ ለለውና ቦታታት ሞሊኦም ክነውድቃ ምእንቲ እዞም ኣሕዋት ኢለ ኣብ ጎኒ ኮይኖም ክሕግዙኒ ማለት እዩ ብስሞም ላወልኩም እዚ ለመልአ ቦታታት ክትሕዝዎም ኣንሕናለ ምስኒ መንግስቲ ኣብ ምስኒ ዜናዊ ምስ ንግስተይ ኮይና ቪድዮታት ናሰራሕና ንሰደልኩም ኢና ብዋናነት ዕድልኩም ሞክሩ ዕድል ልልሞከረ እዩ ብምቕፃል እንደገና እዞም ኣሕዋትና እዞም ፈቲኹምዎም ለለኹም ስድራ ናባዕሎም ሞባይል ንግስተይ ኢለ ናባዕላ ስራሕ ክትጅምር እሶምለ ብናባዕሎም ሞባይል መዓልታዊ ክሰድልኩም ነይሮም እዮም ግን መፃኹ ላወልኩ ስራሕ ለስለለለኒ ከምቲ ትፈልጥዎ እየላ ተደናገኽዎሞ ብናባዕሎም ካብ ደራእ ወፂኦም ሞባይሎም ሒዞም ክቐርፁ ኢዲት ክገብሩ ኩሉ ነገሮም ባዕሎም ንባዕሎም ክውንኑ ብምቕፃል እንደገና ደቂ ድምፁ ልልሰርሐሎ ሰናይ ተግባራት ኩሉ ምድጋፍ እዩ እሞ ብ2,000 ቅርሺ ብስም ንግስተይ ብስም እዞም ኣሕዋተይ ዜናዊ ወር መንግስቲ ኣብ ሃፍትሽ በረከት እኒአውኹም ክንደያለ እኒኦም እሞ ላወልኩም ቁረፁ ዕድልኩም ሞክሩ ስለዚ ኣብኡ ናሃለኹም ንዞም ኣሕዋትና ምትሕብባር እዩ ንኩላሙሉ ሰናይ ምግባር ልባዕልካ እዩ እና የቐኒና ቪድዮታት ምስራሕ ክንቐፅል ኢና ኣብ ደገ ወፂና እዚ ቪድዮ እዚ ረአይዎ ላብዙሓት ለሼር ገበርዎ ስለዚ ክነዕውቶ ዲና ክነዕውታ ኢና ግዴታ ክነዕውታ ኢና ተኸታተሉና የቐኒልና